لوتي عديت الصنانت. بسم الله الرحمن الرحيم. اللهم اجعل لي فيه نصيبا من رحمتك الواسعة، واهدني فيه لبراهينك الساطعة، وخذ بناصيتي إلى مرضاتك الجامعة، بمحبتك يا أمل المشتاقين. أزوتيم بوي برموا نكتموي بيس برمشير ستنده مودزو موا نكتموي ما أرغمنتت توية تندريشمه dhe më drejto mua në kënaqësinë tënde gjithë përfshirëse me dashurinë tënde o shpresë e të përvëluarve nga dashuria.